Zoe Microphone Media EU. ጥዕና ሃበለይ ደሓን ደውኢልኩም ደሓን ደሓ ደርኩም ሰላም ሰላም መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንኳዕ ደሕና መጻኹም እናልና ናይ ኩሉ ሻዕ መድመፅቲ ናይ ዚ ቤተሰብ ንኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም ንሎሚ ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ላይክ ና ሼር ምግባር ኣይትረስዑ እናበልና ነዘኻኽረኩም ሰማዕትና ባርከዚ እዙ ካበልና እዋናዊ ዝኾኑ ሕፅር ሕፅር ዝበሉ ዜናታት ኣለውና እዮም። ሓደ መግለፂ እውን ካብ መንግስትና መንግስቲ ትግራይ ዝተውሃበ ኣሎን ተሰይድልና ኣሎ ሓፃር መልእኽቲ እያ። ካልኦት እውን ኣለውና እዮም። ክሻዕ መጨረሻ ምሳና ፀኒሕኹም ንክሰምዑና ምስሰማዕኹም ከዓመ ከምትኩልሻዕ እነስታውሰኩም ንህዝብና ንምእንቲ ክሰምዖ ሼርን ላይክን ብምግባር ንክትተሓባበሩና እናሓተትና ናፍቱ ዝርዝሮም ክንወስደኩም ሰማዕትና ባርከስ ብቲ ምዕራብ ትግራይ ኢና ክንጅምረልኩም። ምዕራብ ትግራይ ሕዚ ብዙሕ ዝኾነ ላዕለን ታሕትን ዘለዎ ከባቢ እዩ ኮይኑ ዘሎ ንኢሳያስ ኣፍ ወርቅን ንዓብዪ ኣሕመድን ብጣዕሚ ኣደንጊፁ ዘሎ ሰራዊት እዩ ኣብኡ ዘሎ ሰራዊትና ሰራዊት ትግራይ እየ ኣብ ሱዳን ዘሎ። እዙይ ከዓመ ብዙሓት ዝተማረኹ ወታደራት እውን ብስእሊ እንተይቀረየ ኣርእዮምና ኣለው ትቁፅሮም ኩሉ ነገር ግን ምስ በፅሐና ናባኻትኩም ክነብል ኢና። ግን እቲ ውግእ ሕዚ ናብ ዝለዓለ ኩናት እንተይቀፀለ ኣይቀርን እዩ ዝበሃል ዘሎ ጥራሕ ምዕራብ ትግራይ እንተይኮነ ሕዚ ዝፋስካ ምስ ሓለፈ ሓያል ዝኾነ ምድላዋት ንሳቶም ሓሲቦምዎ ዝነበሩ ዝርዝር ቢልና ክንዛረበኩም ሞ እቶም ናይ ኢሳያስ ኣፈወርቂ ዓብዪ ኣሕመድ ናይ ኣምሓራ ናይ ኦሮምያ ናይ ተፈላለዩ ክልላት ብቻ ናይ ብልፅግና ተኣኪቦም ኣብቲ ቤተ መንግስቲ ወሲኖምዎ ዝነበሩ ናይ ኦሮምያ ነፃነት ኣርሚ ወይ ከዓመ ኦኤልኤ ኣብ ሓደ ወርሒ ተበዝሒ ብሓደ ወርሒ ፀራሪግና ክነጥፍዎ ኢና ኢሎም ቀምዎ ከም ዝነበሩ ፀላእ ካ መንዓቅ ከምዘየለ ንሳቶም ከዓመ ሕዚ የርእዮም ኣሎ። ብጣዕሚ ዝገርም ዝድንቕ ዝኾነ ነገር እዩ ተፈጢሩ ዘሎ ኣብኡ። ንሱ ምስ ወድኡ ግን እንታይ እዩ ንሱ ዝርዝር ቢል ክዛረበኩም እየ። ምስ ወድኡ ግን ኣበኦም ሓሲቡ ነሮም ንትግራይ ንክወሩ ምክንያቱም ታኸረምቲ እንታይ ኣተወት ትግራይ ክንወርር ኢና ዝብል ዓላማ ሸርሒ እናገበሩ ከም ዝኾኑ መንግስትና እውን እዙ እንተይፈለጦ ዝቐረ ይመስለናን። ሕዚ እቶ ናይ ኦሮምያ ብሓደ ወርሒ ክውዳእ ከምዘይኽእል ርእዮምዎ ኣለው። ታይ እዩ ከቢድ ገይርዎ ዝኒሆ ኦሮምያ ከም ትፈልጥዎ ሰፊሕ ክልል እዩ፣ ብጣዕሚ ሰፊሕ ክልል እዩ። ከምቱ ቅድሚ ሕዚ ሪፖርት ዝገበርናልኩም ምስ 7 ክልላት ምስ ክልተ ናይ ወፃኢ ዓድታት ከዓ ምስ ሱዳንን ምስ ደቡብ ሱዳንን ምስ ኬንያን ከም ዝዋሰን ነጊርናኩም ኢና። ተን ክልላት ከዓመ ዳርጋ ኩለን ብዝበሃላ ናይ ኢትዮጵያ ክልል ክበሃል ይከኣል ብዘይ ትግራይ ሶማሌ ክልል የዋስኑ እዩ፣ ኣምሓራ ክልል፣ ሲዳማ ክልል፣ ደቡብ ክልል፣ በንሻንጉል፣ ዓፋር፣ ጋምቤላ እዚኦም ኩሉ እዮም ምስ ኦሮምያ ይዋሰኑ እዮም እና ኩሉ ሸፊኖም ከጥፍእዎ ኣይከኣሉን። ካብኡ ዝበለፀ ከዓ ምንታይ እቲ ዝዓበየ ኮይኑ ዝኒሆ ህዚ ተማርኹ ናይ ኦሮሞ ተወለድቲ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ዝነበሩ እንታይ እዮም ዝብሉ ዘለው ንሕና ማኣዝዩ ናይ ኦሮሞ ሰራዊት ናብ ጥቃና ዝቐርብ ኢልና ሓንቲ ጥይት እውን እንተይተኮስና ይኸውን ኩልና ኢና ንዎም ዘለና ሰልቺና እዩ። ንሕና ኦሮሞ ኮይና ንኦሮሞ ክንቀትል ኣይንደልን ኢና። ብዙሕ ቦታት ኣንጋላትዕና ኢና፣ ትግራይ ከይድና፣ ናብ በንሻጉል ከይድና፣ ናብ ዓፋር ሰይዶምና፣ ናብ ደቡብ ክልል ሰይዶምና፣ ናብ ዘይሰደዱና ነገር የለን ሰልቺና እዩ። ሕዚ ከዓመ መፂና ግን ንህዝብና ክንቀትል ኣይንደልንና ኩሉ እቲ ናይ ኦሮሞ እንግዲህ ዝበዝሕ ናይ መከላከያ ሰራዊት ወታደር ዝቁፀር መን ኢለኩም የፍታ ዝሓለፈት ቪድዮ ናይ ኦሮሞ ህዝቢ እዩ። ናይ ኦሮሞ መንእሰይ እዩ። ብዙሕ ስራሕ ሰኣነ መንእሰይ ስለ ዘሎ ካሊእ መማረፀ ስለዘይብሉ ወታደር እዩ ዝኸውን። እዞም ወታደራ እዚኣቶም ኩሎም ጠበንጆኦም ከዝሩ እዮም ማለት እዩ ናብ ዓብዪ ኣሕመድ። ስለዝኾነ እውን ሕዚ ኩሎም እቶም ክልላት ክልልኩም ዓፂኹም ሓልው ኢኹም ሃዲሞም ናባኻትኩም ከይመፁ ኢሉ ነይሩ ዓብዪ ኣሕመድ። ሕዚ ግን እንታይ ኮይኑ ተገላቢጦሽ እናተሸነፈ ስለዝኾነ ኣትኹም ሓግዙን እዩ ዝሎም ዘሎ። ኣትኹም ሓግዙን ሕዚ ናይ ኣምሓራ ክልል ፍሉያት ሓይሊ ፋኖታት ምስ ዓፋር ተፋጢጦም እዮም ነይሮም። ኣትኹም ወድእዎም ንቶም ና ህዝበይ ጨፍጨፍዎም ኢሉ ዓዲሙ ከም ዘሎ ዓብዪ ኣሕመድ ኢና ንነገረኩም ሰማዕትና። ስለዝኾነ እውን ንሱ ክሻዕ ክንደይ ከምዝርሕቕ ርሑቕ ከም ዝወስድዎ ኣይንፈልጥን። ኩሎም ተመለዉ ዝተባሃሉ ዓበይቲ ናይ ፖለቲካ ተቃወምቲ ድርጅታት ናይ ኦሮሞ እውን ከም ንኦፌኮ ዝመሰለ ፕሮፌሰር መራራ ጉዲና፣ ጀዋር መሓመድ እና በቀለ ገርባ ዘለዎ ድርጅት እንታይ እዮም ዘሎ ተዘራሪብኩም ወድእዎ። ውግእ ዝበሃል ኣብ ኢትዮጵያ ክህሉ የብሉን እዩ። ካብ ምውጋእ ናብ መዘራረብ ክህልወጠለዎ እምበር እዛ ዓዲ እዚኣ ክትፃወሮ ዘይትኽእል ድኽነትን ሞትን ስንክላትን እዩ ዝበፅሕ ዘሎ ዝብል መግለፂ እዮም ሂቦም ዘሎ። ብጠቕላልኡ ኩሉ ተቃዋሚ ዘሎ ጠበንጃ ዝተዓጠቐ ክዘራረብ ኣለዎ ከፍ ኢሉ፣ ጠበንጃ ዝተዓጠቐ ይኹን ዘይተዓጠቐ ከፍ ኢሉ ምስ ዓብዪ ኣሕመድ ክትዘራረብ ክትዳለሉላካ እምበር ብውግእ ከሸንፍ እየልካ ኣይትሕሰብ ኣይትሸንፍን ኢኻ ዝብል መግለፂ እዮም ውፅኦም ዘለዉ ተሪድ ዝኾነ። እቲ ናይ ትግራይ ግን ከም እትርእይዎ ዘለኹም ክንሰድድና ምግቢ ሓገዝ ኩሉ ናብ ትግራይ ክኣቱ ይብሉ ገለ ይብሉ ሓንቲ ነገር ንሪኦ ነገር የብልና። ዘን 20 ማኪና ኣብ 20 መዓልቲ 20 ማኪና ኢና ሓንቲ ግዜ ሰይደምዎን ዝነው። ሕዚ ከዓ ብዙሕ ምክንያታት ሂቦም መንግስቲ ትግራይ እውን ዘውፅኦ መግለፂ ኣሎ ንስ ነስምዐኩም ኢና ኣብዚ ክነስምዐኩም ኢና ዋዓል ሕደር እናበሉ ታይ እዮም ሓሲቦም ዝነው ንሳቶም
وق نخافت يبتدالي من تعبية على ما أم ناي إثيوبيا سراويت كله وتدرو زلوا ناي أورومو ليبريشن أرمي أتفينا أبو قريب زلوا سراويت كيركا بعفار زلوا ناي عفار سراويت ميكون ناي إرترا سراويت كيركا بناي إرترا بعلون سراويت أزقعة زلا بمعرب تقرأي كعمو اللوز تبها لسراويت ويزلا يذكر نعلمبر إزيهم كل يوم كينام جن إذا خرمت انتقاته تقرأين مورار تقرأين مبسباس حسب علامة خمزة اللوم إيامتهم فلفلنا خاوش تزنا قرنا هذا اللو سمعتنا إذا كونا اللهم ديو زي كونا اللهم يقال يريق ولو عب تقرأي كيدم انتهي كمز رخوه يفلت قيام يتون عقم هو بتعمز نورهم كان ناي أورمو ليبراشن أرمي كمي جيرو خمزة فهمز اللو منم كعمخ منم تقيت انتهيتم كسو تمزيهم كل يوم سراويتم إيدهم نمحاب تداليهم كم زلوا بزحات كعم إيدهم كم زوزلوا ويريوا ملوا أما عرب تقرأي كعم تهر إتسمع زي فلت والتدر بينا حدا معلتي وق إيو إيده مني ناي إرترا سراوي تيتولو ناي إيتيبيا سراوي تيتولو سؤال لم تقفي فيهم موسوس أنا أتقول عبت في الله يتم ناي إرترا سؤال كاخير كا إيت مزحالي عرر مزحالو هن تهيلهم زتلا أخو يمثل أو تماريهم كم زلوا إنا أني نقركم سمعتنا قنت وق كل ديو أيه هلا كرت كون أنت خينا إذا فاسق على هذا مس حلفت يعت كون بكرمتين وق خمسة يخون تفلت وياه هذا جن زاس حين علت درق النهالوت أنت خيلهم ناب تقرأيك موس وخمسة خلو من جسنا وون من على زفلت أنا قرص لذا حلو أيو يمثلنا بعلو خجمريد كأيدلين هي نساتة متجمرة موجن تدالي نعينا أيام زول زلوا دل تدالوا سراويت عمريتو خامة أنكون نساتهم قالت أنكون كشنفوا يقالون أي شنفون جن حد وتدرون تقولنا نخيم تكاز العالة نقاعي سلام أنت زفت تحلو تنعي تقرأي هزبي دليتو خمخانو إنا نقل سمعتنا أزي كابلنا استي تنعي تقرأي من قستي زت سددلنا مجلسي نسمعكم ما نخن قصلينا سمعتنا مسانا صنعو قلسي من قستي تقرأي من قصة تقرأي كاب عصر تحموشتا مقابيت كل تشان عصر تربعتا امتمرت جميرو سبعوي حقاز بزي عن كف كفنا بتقرأي نكاتو ألا يزبالا كلو غيريم علم لخي محبرة سابون نتتكبر من قصة تقرأي كتاتلو نيريم من قصة تقرأي زيتا سلام نمسلات بفلين سبعوي حقاز بزي اللو ألا ينت الربحا لو ميميازي أربعتا كل تشان عصر تربعتا امتمرت سراوي تقرأي أبع عفار تغطات إروو كاب زنبرا إربتي تباهيلو زيزو عبوتا حيلنا كل على تغيير لهم زوسانا من قصة تقرأي جزاوي دو مبالت أبوه تخبرو سبعوي حاجز بزي عن كف كف كاتو توسخينا يبعلو سقمت بمصار زكا علونا قبر مخانو زرقا قصيوم سلز خونا وان تفاتيرو بزلو متشوكونا تات بمتكام سبعوي حاجز بزي عن كف كف بزد لامت أنا عينة بزي وعال حدر كاتو يقبام انت زي لا من قصة تقرأي بسم جزاوي دو مبالت أبوه كبان عزوان كغز الكم زي يفكد يفلت بتوسخينا يعلم لخ محبرة سب كبان عزوان كخفت ستقاصر زتقارصو حزبوي اگر گلوتا سراح کجمرو صغت کجبر منگس تگرای یز اوم تگرای تسر منگس تگرای میازار وعده کل تشن عصر تر وعده امتمرت مقلم و بارکس کم تسمع خم و نه منگس تگرای زحد تعلف نه مجلس ایو صلب بلون زر زر زبال انت عیز نیو مس عبیتیش مجلت ات نه عفار تم سرایت نه او زلو عزز تقعمه اف عفار زلو مالتیو تزراری و هم حد بوتام کان وش موت حجز کعمه نخمس زبل تسمع می عمل لو تبیل لو خندیز اکل کم مس از گاف نگر کم زی مس بونات انحنا فلت علنا هز هزری نعینا سؤال ک عیم و تی حیون نهابنا جزی مجز معدگی خون ایلو عبی حمد زبور زلمبر نه عفارش معقلت هات نه عفار مرا حزوس نه کن زی تزو السنة تقول فتوان ننجر نهيو عبي أحمد يو عبي أحمد انت دليو حانت سلك دويلو بقاتها ناب تقرأي حاجز نخاطو كتقبر لك عن تزبل حادة سبتقطعون تهبلن عشحات مكينة ما أتوان يرن نمغ ألا نتقرأي فلازي ناتوان نمسنا كل كوينز نهيو عبي أحمد يو نا عبي أحمد عزاز يوخ عمتوان إساس أفوركن نا يمحارا إليتن زولو وإيز قبر زولو عدن مشات عدن مفراس تلاعيلو زولو سبعي يو عبي أحمد النالنا باركس إن تخطاتلنا كل نجر نواخاتكم كنبلين تهزز زرب زرلقن وقعات مس خمس خيل من يزجمرو نسي جمرو نسي جمرو عينة ينبر عم عراب تقرأي نري أزلنا قد بتاع عم بزح سراويت إيو وزنيها قن حيال زخونا خندي زاكل بقلي لو خمارخو خمس خيلو خندي زاك دلوات كم زي كونو حاد والتعدر وانتخونا نا إيتيبيا سراويت دخو واقع ديليت كم زي بلو يو زرعي النازل لبتو عم عالتم عالتي بزمارو خلن زموتلو زقسلو زلو نهادمو طبعا يوم دوريهم كم هسان قول عن تهاد من تلو إيو زرعيو إيزول نازل لو تم فلفلنا سمعتنا مبارك سوزينا لنا إحنا خعملنا تخطاتلنا كلنا قرنا وخاتم كنبلنا كشع شعوق السلام دهانو علو دهان هدورو تشاو